کیندی ڳالھ کریندے پیو؟ سٹیں دی یا راہکیں دی؟ پتر، اصول سب کیتے برابر ہوندن، سٹے ہوون یا راہک، اساں سب کوں ہکی نظر نال ݙیہدوں۔ بابا سئیں، فصل تے انسان اچ ٻہوں فرق ہے۔ سٹے انسان نہیں ہوندے بابا سئیں۔ وقت بدل ڳئے، اے نواں دور ہے، ڈیو ریسپیکٹ the دور ہے۔ پتر، سجھ مشرق اچوں نکلدے تے مشرق اچوں نکلدا رہسی، مغرب اچوں تے نہیں نہ نکل سڳدا۔ توں جیڑھی ماحول اچ تعلیم حاصل کر تے آئیں، اوندے تے ایں وسیب اچ بڑا فرق ہے پتر۔ بابا سئیں، جے اساں اپݨا رویہ نہ بدلیا نا، تاں ایہے کامے، ایہے راہک بغاوت کر ݙیسن ساݙے خلاف ہک ݙینہہ۔ بغاوت؟ کݙہیں رچھ دا تماشا ݙٹھی ارشد خان؟ جی بابا سئیں، کئی دفعہ ݙٹھے۔ ہک نماݨا جیہا بندہ کلہم کلہا رچھ کوں نچیندے تے رچھ جیڑھا جنگلی درندہ ہے، اوندے اشاریں تے جھمریں پیندے۔ پتہ ہی کیوں؟ ایں واسطے بابا سئیں جو اونکوں سکھایا ہویا ہوندے۔ نہ پتر نہ، ایں وجہ نال نہیں۔ رچھ ہیں کیتے نچدے جو اوں تے ݙو خوف طاری ہوندن۔ ہک نک دا تے ہک بکھ دا۔ پر اے تاں زیادتی ہے بابا سئیں، سراسر زیادتی۔ سردار نور خان، مخدوم حمید، او وی تاں ہیں وسیب وچ رہندن۔ او تاں اپݨے راہکیں نال ٻہوں چنڳا سلوک کریندن، انہیں کوں برابر ٻلہیندن، اپݨی فصل وچوں حصہ ݙیندن، انہیں دی شادی شریک تھیندن۔ اپݨا اپݨا اصول ہوندے ارشد خان۔ میݙا جیڑھا اصول ہے، میں اونویں کرینداں تے اونویں کریندا رہساں۔ ڄلو پتر، کچہری اچ لوک انتظار کریندے پئے۔ ڈی او صاحب کوں میݙا سلام آکھیں پتر، اے خط انہاں کوں ݙیویں، تیݙا کم تھی ویسی انشاءاللہ۔ مہربانی سرکار دی۔ سئیں، او کل پولیس میݙے پتر کوں پکڑ گھدے۔ کوئی لڑائی بڑائی، کوئی چوری شوری کیتی ہس؟ نہ سئیں نہ، کجھ نہیں سی کیتا۔ او تاں سئیں ایویں اݙے تے کھڑوتا ہا۔ اتھائیں اے لوکیں دا جھڳڑا تھئے تے پولیس اینکوں پکڑ گھدے۔ ݙسو۔ ہاں، منشی کولوں لکھوا گھن، میں دستخط کر ݙیساں۔ تھاݨے دار کنے ونڄیں، کم ٹھیک ہے سئیں، مہربانی سئیں، مہربانی۔ ہاں جتو، خیر؟ سئیں، سردار صاحب، او کݨک مک ڳئی ہے سئیں۔ گھر اچ کھاوݨ کیتے ہݨ کئی شے کائنی سئیں۔ تھی ویسی، تھی ویسی۔ سئیں، او اڄ کل مزمان ٻہوں آندے ویندے کھڑے ہن سئیں۔ شادو کوں پرناوݨا ہے نا سئیں۔ اݙوں گھوٹ آلے سئیں جلدی گھتی کھڑے ہن۔ سردار سئیں، جے ݙاج دا ہی کجھ تھیوے تاں میں سئیں۔ اچھا، اچھا۔ ہاں، تھی ویسی۔ منشی کوں آکھیں، ہک دھڑی کݨک دی ݙے ݙیسی۔ مہربانی سئیں۔ پر ہک دھڑی نال ساݙا گزارا کیویں تھیسی سئیں؟ ساکوں تاں سال دی کٹھی کݨک چا ݙیو۔ اے کون ہے، کون ہے کجھ میں؟ سئیں، پتر ہے سئیں، لطیف ہے سئیں، پتر ہے میݙا سئیں۔ ایندا لہجہ کجھ اوپرا اوپرا نہیں؟ سردار صاحب، محنت اساں کریندوں، زمین اچ ہل اساں چلیندوں، پاݨی اساں لیندوں، تے ول تساں ساکوں ساݙا حق کیوں نہیں ݙیندے؟ حق؟ پورا حق۔ حق؟ زمیناں ساݙیاں، حق تہاݙا۔ بابا، انسان انسان دا کیا حق ݙے سڳدے؟ حق تاں او ݙیوݨ آلا ہے۔ سئیں، سئیں، میں معافی منگداں سئیں، اے تاں ٻال ہے، ایکوں کیا پتہ کیویں ٻولݨے سرداراں نال سئیں، اساں نوکر ہیں تہاݙے سئیں۔ سرکار، مہربانی سئیں، سلام ہے۔ مہربانی سئیں جناب، مہربانی، بڑی مہربانی۔ مہربانی، مہربانی دا مینہ تاں ہݨ وسے۔ جو مار، ہیں؟ او سئیں، روک تے سڳدے وے سرکار تساں خود۔ بابا، اوں گستاخی کیتی ہے میݙے سامݨے۔ بابا۔ میں تاں کجھ نہیں آکھیا۔ انہیں اگر ݙٹھے، انہیں گستاخی دا اگر برا منے تاں میں کیا کر سڳداں؟ نہ سئیں سردار صاحب، ݙیکھو اوکوں، او ݙیکھو اوکوں پکڑ، او ماری ویندے، ݙیکھو سئیں، تساں کیا، او ݙیکھو، او ݙیکھو سئیں، رحم کرو سئیں، رحم کرو۔ سردار صاحب، میݙے ہتھ ٻدھے ہوئے ہن، انہاں کوں ݙیکھو، اساں نوکر ہیسے، ݙیکھو تاں سہی، مار گھتے سئیں، ݙیکھو، کوہ گھتے میݙے ٻال کوں۔ کریمو۔ جی سئیں۔ ونڄ پتر، انہاں کوں گھر چھوڑ آ۔ کݨک گھنا ݙے۔ آؤ بابا۔ مہربانی سئیں، مہربانی۔ مہربانی سئیں، مہربانی، مہربانی۔ بابا، ہݨ اساں ایں وستی اچ کائنا رہسوں۔ اے ظلم تے زیادتی برداشت نہیں تھیندی اساݙے کنوں۔ او یار، کھاسوں کتھوں؟ کون زمین ݙیسی ساکوں وہاوݨ کیتے؟ کون ݙیسی کݨک ساکوں؟ نہ، جیڑھے لوک ایں وستی اچ نہیں رہندے، او بھوک مر ڳئے ہن؟ اوئے پتر، اساں مر ویسوں۔ اوئے پتر، اساں پراݨے نمک خوار ہیسے سردار دے۔ رل ویسوں اساں۔ رل ونڄو۔ میں اے ظلم برداشت نہیں کر سڳدا۔ اماں، تساں ہی تاں کجھ ٻولو۔ لطیف پتر، توں سچ آہدا پئیں، پر تیݙا پیو، اے تاں جان ہی نہیں چھڑیندا انہاں ظالماں دی۔ اماں، تساں بابا سائیں کوں راضی کرو۔ اساں سراج دی وستی چلے ونڄوں۔ اتھاں لوکاں دی اپݨی مرضی چلدی ہے۔ اپݨی مرضی نال کمیندن تے اپݨی مرضی نال کھاندن۔ کیجھی ڳالھیں کریندا پئیں؟ وے پتر، او دشمن ہن سردار صاحب دے، تے میں او تے میں شے کجھ نہیں۔ شادو دا پیو، لطیف سچ آہدا پئے۔ اساں اے خواریاں کیوں چاؤں؟ ہݨ تاں سردار میݙے پتر دا دشمن وی تھی ڳئے۔ پتہ نہیں او کیا کروا ݙیوے۔ پتر شادو، توں سمجھا اپݨی ماں کوں، کیا آہدی پئی ہے؟ ٹھیک آہدی پئی ہے بابا سائیں، سردار بہت ظالم ہے۔ ٹھیک ہے ول، ٹھیک ہے، جے تساں سارے آہدے وے تے ٹھیک ہے۔ سامان اپݨا ٻدھ گھنو تے میں منہ اندھارے گݙ جوڑ تے گھن آساں۔ چلسوں پئے۔ شکر ہے۔ سائیں، ݙتو وستی چھوڑ ڳئے۔ کݙاں؟ کل تاں اتھیں ہا۔ سائیں، اڄ سویلے سویلے اپݨے گھر آلیں توں نال گھن کے تے نکل ڳئے۔ میں پہنچا تاں گھر خالی ہے۔ پر او ڳیا کتھائیں؟ سائیں، او وی سراج دی وستی ڳئے۔ سراج؟ اخیر کر ݙتی ایں سراج۔ جیڑھے اساں کولوں بھڄ تے ونڄ تے اوں کنے پناہ گھن گھندے۔ اے سٹا ٻہوں ودھ ڳئے کمدار۔ جی ہاں سائیں۔ اور ہݨ تاں الیکشن وی سر تے آندا پئے۔ پتہ نہیں کیا کریندا سراج۔ کمدار، توں اجو کوں بھیج سراج کنے اڄ۔ اونکوں آکھ سراج کوں میݙا پیغام ݙیوے۔ اساݙے جیڑھے بندے ہن، او وی واپس ݙیوے۔ تے الیکشن اچ اساݙی حمایت دا اعلان وی کرے۔ قربان ونڄاں سائیں، معافی چاہناں۔ اوندی نیت کوئی ٹھیک نہیں لڳدی۔ میں جیویں آکھیم اونویں کر کمدار۔ بھراؤ، میں ہک چھوٹا جیہاں زمیندار ہاں تے تساں بھراویں مل کے لمبرداری دی ذمہ داری وی ݙتی ہوئی ہے۔ میں تہاکوں سب کوں اپݨے سانویں سمجھے۔ میݙی وجہ توں کوئی تکلیف تھئی ہووے تاں تساں سارے میݙا گریبان پکڑ سڳدے۔ نہ سئیں نہ، تساں ساݙے وݙے بھرا ہیوے، ایہو جی ڳالھیں نہ کرو۔ سئیں، اساں کݙاہیں وی تہاکوں اپݨے آپ توں انج محسوس نی کیتا۔ سئیں، تہاݙی تے وستی دے سارے بھراواں دی محبت مثالی ہے۔ اساں آئے ہیں، تساں رہݨ واسطے ساکوں مکان ݙتا، وہاوݨ واسطے زمین ݙتی، تے ساݙے ݙکھ سکھ دے ساتھی بݨ ڳیو وے۔ ٻیا ساکوں کیا چاہیدے؟ اے تاں تساں بھراویں دی محبت ہے، نہیں تے میں کیا؟ تہاݙے واسطے جیڑھا کم وی کرینداں، میں اپݨا فرض سمجھ کے کرینداں۔ میں کہیں تے کوئی احسان نہیں کریندا۔ واہ سائیں واہ، اللہ تیکوں زندگی ݙیوے۔ بھراؤ، میݙی ہک ڳالھ سݨو۔ سردار سلطان ساݙا دشمن تھی ڳئے تے ݙینہہ بہ ݙینہہ اوندی دشمنی ودھدی ویندی ہے۔ پر او چاہندا کیا ہے سئیں؟ او چاہندے جو اوندے ظلم دا شکار ہووݨ آلے راکاں کوں اساں پناہ نہ ݙیوں تے او وسیب وچ من مانی کرے تے اساں اوندا ہر حکم منوں۔ اے کݙاہیں نہیں تھی سڳدا سئیں۔ میں وی ایہو چاہنداں جو اساں سارے مل کے ہک لٹھ تھی کے تے اوندا ہر ارادہ مٹی اچ ملا ݙیوں۔ تے ہݨ الیکشن وی آندے پئن تے او ہمیش دی کار ہݨ وی الیکشن لڑسی تے اساں اونکوں ہر قیمت تے ہراوݨے۔ سردار سلطان! سردار سلطان! سردار سلطان! اجو کیا آہدے سراج؟ انہاں نال تاں ملاقات ہی نہیں تھئی سئیں۔ کیوں؟ او دیرے تے کائنا ہن۔ میں تہاݙا پیغام منشی کوں ݙتا تے دیرے تے ٻیٹھے ہوئے بندیاں نے میکوں پھد گھدا۔ انہاں نے میکوں ٻہوں مارے سئیں، ٻہوں مارے۔ انہیں دی اے جرات! او سئیں، او تاں اے وی آہدے پئے ہن کہ اساں کہیں سلطان شلطان کوں نہیں ڄاݨدے۔ اوں ساݙی وستی دا رخ کیتا تاں اساں اوندے نال ٻہوں بری کریسوں۔ حمدان۔ جی سئیں۔ اجو دی بے عزتی میݙی بے عزتی ہے۔ گھن ونڄ ایکوں۔ سراج دے خلاف تھاݨیدار کوں آکھ ایہو جیہا پرچہ کٹے جو ساری حیاتی یاد کرے۔ سئیں، ایندا کیا پرچہ تھیسی؟ توں تھاݨیدار کوں میݙے ناں آکھ۔ قربان ونڄاں سئیں، قانون دے وی کجھ تقاضے ہوندن۔ تھاݨیدار صاحب انہاں کوں پکڑ گھنسی، لیکن او جلدی چھٹ ویسن۔ مضبوط پرچہ تاں سئیں تاں تھیسی جو کوئی وݙا پھٹ لڳا ہووے۔ ہاں، وݙا پھٹ۔ اجو۔ جی سئیں۔ پتر، ٻہہ، ٻہہ کرسی تے ٻہہ، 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 سٹاں لڳین تاں، ٻہہ، ٻہہ، شاباش، ٻہہ، ٻہہ۔ ہاں، ٻہہ، شاباش، ٻہہ، ٻہہ، ٻہہ نا۔ پیر او ٻئی کرسی تے رکھ، شاباش، پسار، شاباش، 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 آرام نال، آرام، ہاں۔ کمدار۔ تیݙی ٻہوں بے عزتی تھی ہے نا اجو؟ ٻہوں سئیں، ٻہوں۔ تہاݙا نوکر تھی تے ہک ٹکے دی عزت نہیں رہی۔ ہاں، میں ایں بے عزتی دا بدلہ ضرور گھنساں۔ ضرور گھنساں اجو۔ کمدار، ونڄ پتر، ونڄ، اجو کوں گھن ونڄ ہݨ۔ گھن ونڄ تھاݨیدار کنے۔ تے سراج دے خلاف ایہو جیہا پرچہ کٹا کہ او ٻدھا نہ چھٹے۔ سردار سلطان چنڳا نہیں کیتا سراج سائیں کوں ڈھکواوݨ دا۔ اونکوں ٻہوں وݙا مل ݙیوݨا پوسی۔ او تاں سب ٹھیک ہے، پر اساں اے سوچݨے جو ہݨ اساں کیا کروں؟ سراج بھرا تے جھوٹے الزام دا توڑ کیویں ڳولوں؟ امید تاں ہے کہ سراج سائیں دی ضمانت جلدی تھی ویسی۔ کیوں بھتریجے، توں تے اوں وستی دے سارے لوکاں کوں ڄاݨدیں۔ توں ݙسا ول اساں کیا کروں؟ ایہو تاں میں سوچیندا پیاں۔ میݙا خیال ہے ہک رستہ ہے۔ او کیا؟ ادن کائنا ݙسیساں۔ کامیاب تھی ڳیا تے ول نقشہ ہی بدل ویسی۔ او کیویں؟ ساݙی کہیں مدد دی لوڑ ہے؟ فی الحال تے کائی نہیں۔ ایں کم کیتے میں تے ابا ہی کافی ہیں۔ بس تساں ݙیہدے ونڄو جو اڳوں تھیندا کیا ہے۔ سائیں، تساں میکوں سݙایا ہے، کیا حکم ہے؟ کمدار، سراج ہوݨی دا کیا حال ہے؟ سئیں، ٻہوں پریشان ہن، رلدے ودن شودے۔ مقدمہ ایجھیاں بݨے کہ سراج دے کجھ وگھے تاں ضرور وکسن۔ کجھ وگھے نہیں پتر، میں تاں ساری زمین وک ونڄے۔ واہ۔ پر سئیں، او سیاݨا کاں ہے، اڄ دا زمیندار تاں نہیں، ساری زمین او نہ وچیسی۔ نہ پتر نہ، وک ویسی، ساری زمین وک ویسی، ہے کتنی؟ سئیں، تساں آہدے ہو تاں ٹھیک ہوسی، پر کیویں؟ کیویں؟ کمدار پتر، میں چاہنداں کیس the کوئی گواہ باقی نہ بچے۔ اے اچو جیڑھا ہے، اینکوں تاں مکا۔ اوں لنگڑے لولے دا اساں کرݨا کیا ہے، ہیں؟ قربان ونڄاں سئیں، میں سمجھ ڳیا۔ میں سئیں کوں سویلے آپ خوشخبری سݨیساں۔ ونڄ، ونڄ شاباش۔ کون ہے تساں؟ تے کیا چاہندے ہو؟ اے ہݨے پتہ لڳ ویندے۔ میرے کول کجھ نہیں، میں کجھ نہیں کیتا۔ ݙتو، توں اتھاں کیا گھن آݨا ہے؟ میں تیکوں بچاوݨ واسطے آیا ہاں۔ میکوں اتھاں کوئی خطرہ کوئی نہیں۔ میں سردار سلطان دی پناہ اچ ہاں۔ سردار سلطان ساݙو کوں اڄ بچا گھنے تیکوں میرے کولوں۔ میں ساری حیاتی انہاں کھڑاوݨیاں نال کھیݙدا رہیاں ݙتو۔ میکوں ݙرا نہ۔ ݙیکھ اوئے، ݙیکھ اجو، میں تیکوں مارݨا تے نہیں چاہندا، پر قسم پیدا کرݨ والے دی، اڄ تیں چالاکی کیتی تاں گولی چلا ݙیسیں، مار گھتیسیں۔ تے ول صاف صاف ݙسا، کیا چاہندیں؟ تیں سراج سئیں دے خلاف جھوٹا پرچہ کیوں کروائے؟ میری سراج نال کوئی ذاتی دشمنی کوئی نہ ہئی، پر میرے سردار دی تاں ہئی نا، سردار سلطان دی۔ سردار سلطان؟ اوئے، اوہو سردار سلطان ہیں، جیندے گھر اچوں اپݨے بھرا دی لاش چا تے آیا ہاویں۔ اوئے، اڄ او تیرا سردار بݨ ڳئی۔ توں اوندے نال نمک حرامی کر سڳدیں، میں اوندا نمک کھادا ہے۔ میں نمک حرامی نہیں کر سڳدا۔ اوئے، اوہو سردار سلطان، اوئے، جیندے گھروں اپݨے بھرا دی لاش چا تے آیا ہاویں۔ اوئے اجو، نہ کر، نہ کر، بھل ڳئیں او ویلا، اوئے بھل ڳئیں۔ اوئے، ہک ماں دے ڄائے ہیوے، ہیں اوئے، اوئے ظلم نہ کر اجو، نہ کر۔ توں کیا سمجھدیں ݙتو کہ میں اپݨے بھرا دا خون بھل ڳیاں؟ میں اوندے انتقام کیتے تاں اڄ تک زندہ ہاں۔ اوئے، کیہا انتقام، اوئے کیہا انتقام گھنسیں؟ تیری تاں جنگھ ہی کینی ہے، کپی ہوئی ہے، توں انتقام کیا گھنسیں؟ لت کپیج ڳئی ہے تاں ول کیا تھیا؟ میں تاں اڄ تک جیندا، میں تاں اڄ تک جیندا۔ کون ہیوے تساں؟ تے اتھاں کیا گھنݨ آئے وے؟ ݙرݨ دی کوئی لوڑ نہیں ابو۔ قربان ونڄاں، اساں تیکوں رہائی ݙیوݨ آئے ہیں۔ میں کوئی قید تاں کوئی نہیں جو تساں رہا کراوݨ آ ڳئے وے۔ تیݙی روح تیݙے لولھے جسم وچ قید ہے، اونکوں چھڑاوݨ آئے ہیں۔ امامو، ایندے ڳل وچ پٹکا پا کے گھٹ ݙے، جان چھڑا۔ نہ، نہ، میکوں چھوڑ ݙے۔ کمدار، میں کجھ نہیں کیتا، میں کجھ نہیں کیتا، میکوں چھوڑ ݙے۔ قربان ونڄاں، کیویں چھوڑ ݙیواں؟ سردار صاحب دا حکم ہے، جے اے پٹکا تیݙے ڳل اچ نہ پیا تاں ول میݙے ڳل اچ پئے ویسی۔ چل۔ اجو، یاد رکھ، میں وت آساں، تیکوں چھوڑݨا نہیں۔ میں سوچ ہی نہ سڳدا ہم کمدار، توں اتنا نکما ثابت تھیسیں۔ او تیکوں پتہ ہے میݙے کتنے راز ہن اوں کنے۔ سئیں، ذرا جیہاں وی ساکوں پتہ لڳ ویندا تاں ایویں نہ ویندے۔ بس بس، ہݨ ڳالھیں نہ بݨا۔ دلا تے تیکوں گولی مار ݙیواں۔ مار ݙیو سئیں، میں ہاں ہی ہیں لائق۔ توں تاں میݙی اکھیں کولوں اوجھل تھی۔ بس، پرے بس۔ کمدار، میں کجھ ݙیہاڑیں کیتے شہر دوستیں دی دعوت شکار دی ویندا پیاں، توں میݙا سامان تیار کر۔ ہر شے تے نظر رکھیں۔ میں مدعا ہی مکا ݙیساں سئیں۔ ٻیا کجھ وی ڄاݨداں سردار سلطان دے بارے اچ؟ جی سئیں، ٻیا وی ٻہوں کجھ ڄاݨداں۔ تاں ول ݙسا، تاں جو ساݙے ہتھ وی اس ناسور تے پڄ سڳن۔ سئیں، اڄ توں 5 سال پہلے سردار نذیر تے ایس ڈی او دے قتل دا جیڑھا مقدمہ تھیا ہے نا سئیں، او بالکل جھوٹا ہئی سئیں، بالکل جھوٹا ہئی۔ کیویں جھوٹا ہئی؟ ایس ڈی او دی لاش تاں سردار نذیر دے رقبے چوں ملی ہئی۔ میں اوں قتل دا عینی شاہد ہاں سئیں۔ میں تے کمدار نال ہاسے۔ ہک رات کوں سردار صاحب ایس ڈی او دے گھر وچ ڳئے تے واپسی تے انہاں نے ایس ڈی او کوں اپݨی گاݙی وچ نال ٻلہا گھدا تے رستے وچ آ کے سردار سلطان نے اوکوں قتل کر ݙتا۔ ساکوں آکھس کہ ایندی لاش چا کے سردار نذیر دے رقبے سٹ آؤ۔ توں اپݨے بیان تے قائم رہویں۔ پھر تاں نہ ویسیں؟ نہ سئیں نہ، جنہاں ہتھیاراں نال سردار سلطان نے ایس ڈی او کوں قتل کیتا ہئی، او اساں اپݨے ہتھیں زمین وچ دفن کیتے ہن۔ میں ہݨے برآمد کروا سڳداں سئیں، اڄ ہݨے ہیں ویلے برآمد کرا سڳداں۔ گڈ۔ سئیں، سردار سلطان نے میݙے چھوٹے بھرا موجو کوں قتل کر ݙتا ہئی۔ میݙا چھوٹا بھرا اوندے گھر وچ کم کریندا ہئی سئیں۔ اوندے گھر وچوں میݙے بھرا دی لاش ملی ہئی سئیں، لاش ملی ہئی۔ اجو، توں ونڄ کے انسپکٹر دے کمرے چ اپݨا بیان ریکارڈ کرا۔ ہݨ میں ݙیہداں کہ سردار سلطان کیویں اپݨا اثر و رسوخ استعمال کریندا ہے تے او قانون دے ہتھ چوں کیویں بچدا ہے۔ امامو بابا، توں کیا کھڑا کریندا؟ توں او سامان سارا رکھیا کر۔ ارشد خان، ارشد خان، پتر، میں ذرا ویندا پیاں۔ تے تیکوں یاد ہے نا، گھر دی حفاظت تیرے ذمے ہے۔ اوہو بابا جی سئیں، تہاکوں اتنی جلدی کیا ہے؟ پتر، کجھ کم ایجھے ہوندن جیڑھے ذرا جلدی جلدی کرݨے پمدن۔ ہو بابا سئیں، ݙسو تاں سہی، آخر ڳالھ کیا ہے؟ بس پتر، جے تک میں نہیں ولدا، توں مونجھا نہ تھیویں پتر، تے زمینیں دی تے گھر دی حفاظت تیں کرݨی ہے۔ بابا سئیں، بابا سئیں، تہاکوں اچانک کیا کم پئے؟ اچھا پتر، اللہ حافظ۔ ماء تے بھیݨیں کوں آکھیں، بابا سئیں ذرا شہر ڳئے۔